والله باعد جبدي من صوتي عرفتوني وشي اكيد ماكو غيري. ها طلع الامريكي على المايك. ها يلا، الزلزال الادلبي عند البيك، الصقر السوري عند الهاوس. يلا نازلين عليك السماعات تديك اخواتنا نسلم سميلي وحبتك حموده. رميش اختك اسحب من كتة الدودة، مدري ميش اختك على عمودة المانيوكا اخوان فوجك. والله لفجر لك اختك يا اخوان منيوكي. يلا سجل دخول خطير، خلي كس اختك وكس ضلوعك من كسه يطير يا اخوات المنيوكة. والله لنيك محرماتكم اخوات الشرموطة، لنيك امكم وخلي علي انا مربوطة، مدري نيك امكم هي المضغوطة، ونيك امكم بنص الغوطة، ونيك امكم وتحت من خيط الموطة. اولاد الشرموطة، نيك امكم بحب القرصانة، نيك امكم طعمية الرمانة، نيك امكم.